کیتابٚ هفتم، بابلٚ برج. ماه و سال دوأرستی و نوحٚ زأکأن ایتأ عالمه زأی بأوردید. او زأکأنم زأی بأوردید و اوشأنٚ زأکأنم هطو، ولی مردومأنی کی بعدٚ طوفان زندگی کودیدی، خوشأنٚ آبا و اجدادٚ جا بهتر نیبید. او روزأنٚ میأنی تومامٚ آدمأن ایتأ زبان گب زه‌ییدی. وختی کی مردوم کوچ کودن دیبید کی بیشید شرقٚ طرف، ایتأ هموارٚ دشت سرزمینٚ بابلٚ دورون بیأفتید و اویه بیسه‌ییدی. خوشأنٚ امرأ بوگفتید: ایتأ بلندٚ برج چأکونیم کی اونی سر آسمانٚ لچه جا بیرون بأیه. اطویی پیله کس و نامدار بیم. ولی خوداوند اوشأنٚ غرورٚ جا خوش نمو. هنٚ وسی وختی مردوم برجٚ چأکودنٚ شروع بوکودید، اوشأنٚ زبانٚ عوض کوده. اطویی بو کی جور واجورٚ زبانأنٚ امرأ گب بزه‌ییدی و د همدیگرٚ گب نفهمستیدی. هنٚ وسی د نتأنستیدی همدیگرٚ امرأ کار بوکونید و برجٚ چأکودنٚ جا دس بکشه‌ییدی و دونیا چار کونجٚ میأن پخش و پلا بوبوستید.